انہاں لوکاں دا ساݙے اتے احسان ہے۔ تہاݙی تے میری رات اللہ دے گھر دے اندر اور اللہ والے دے قدمیں دے اندر گزری۔ آکھو سبحان اللہ۔ میں تقریر دا وقت نہیں، میں ݙو چار ڳالھیں انشاءاللہ ٹائم دی وی پابندی کریساں۔ میں حضرت دے قدمیں وچ ٻہݨ واسطے حاضر تھیا، لیکن حضرت نے، حضرت دی کمال مہربانی ہے، ݙو چار ڳالھیں کریساں۔ اللہ والے زندہ ہوون، ملو انہاں کوں تاں سکون ملدے، اگر اللہ والے قبراں دے اندر ونڄ سمن تاں ول وی سکون ملدے۔ اللہ والے زندہ ہن، اللہ والے دے قدماں دے اندر ٻہو، سکون ملدے۔ اگر اللہ والے قبراں دے اندر چلے ونڄن، ول تساں اللہ والے دے قبر دے اتے چلے ونڄو۔ میں رات حضرت دی قبر مبارک دے اتے ڳیا، اتھاں آندے ہاسے، اللہ دے گھر دے اندر سکون ملدا ہا، اتھاں قبر دے اتے ویندے ہاسے، اتھاں وی سکون ملدا ہا۔ آکھو اللہ والے زندہ ہن، انہیں دے قدمیں وچ ٻہو، تاں وی اللہ سکون عطا فرمیندن۔ اگر قبراں دے اندر سم ڳن، قبراں دے اتے چلے ونڄو، ول وی اللہ سکون عطا فرمیندن۔ عقیدہ حیات النبی زندہ باد۔ عقیدہ حیات النبی زندہ باد۔ ݙو چار ڳالھیں۔ ہک اللہ والے بزرگ ہن، انہیں دے مرید ہن، ایویں سفر کریندے کریندے ہک جگہ دے اتے ڳئے، اے ریل گاڑی پٹڑی دے اتے رکی کھڑی ہے تے انہیں ݙٹھے لوگ پریشان ہن، بسم اللہ پڑھ تے اے دھکا جو مارے، ریل گاڑی چل پئی ہے۔ چلدیاں چلدیاں اپݨے مرشد دے کول آئن، آ تے عرض کریندن، سئیاں، میں ایویں فلاں جگہ دے اتے ڳیاں، میں ریل گاڑی کوں دھکا لیمی، ریل گاڑی چل پئی ہے۔ اے مرشد ناراض تھی ڳئے، مرشد غصے دے اندر آ ڳئن، فرماوݨ لڳن، لوہا چلاوݨ کمال نہیں، کہیں گناہگار دا دل چلاوݨ ہا، دل چلاوݨ کمال ہے۔ کہیں دے دل دے اندر اللہ دی محبت سٹ آویں ہا، کہیں دے دل دے اندر اللہ دا ذکر سٹ آویں ہا، کہیں دا دل چلا آویں ہا۔ انہیں خانقاہاں دے اندر گناہگاراں دے دل چلائے ویندن، انہاں خانقاہاں دے اندر انساناں دے دل چلائے ویندن، انہاں خانقاہاں دے اندر اللہ دا ذکر سکھایا ویندے۔ میݙا بھرا، میݙا بزرگ، تساں تے میں اتھاں حاضر تھئے ہیں، اے برکات گھن تے ڄلوں۔ میں آیت پڑھیمی، سوہݨے نبی دے اخلاق دے اندر اللہ نے قرآن مجید دی آیت اتاری ہے۔ میں تیکوں اے آکھݨا چاہنداں، ایں مجلس وچوں جو ونڄیں، پتہ لڳے، ایں مجلس دے برکات گھن تے ونڄ۔ تو اتھوں جو ونڄیں گھر دے اندر، ابے نال اگر اخلاق نہ ہا، ابے نال اخلاق ونڈا چھوڑیں، اماں نال اخلاق ونڈا چھوڑیں، بھرا نال اخلاق ونڈا چھوڑیں، وستی والے نال اخلاق ونڈا چھوڑیں۔ تیݙے کولوں پچھن، کل تاں توں ایں ہاویں، اڄ توں اخلاق دا پیکر بݨ تے آئیں۔ آکھیں میں اللہ والے دے قدمیں وچ ٻیٹھاں، اللہ نے رحمت دی چھل وسا ݙتی۔ آخری ڳالھ۔ فرمایا، اللہ والے اللہ والے ہوندن، اللہ والے اللہ والے ہوندن۔ آخری ڳالھ، 2 منٹ دے اندر میں اپݨی ڳالھ مکاواں۔ علماء کرام نے لکھے، ہک مدرسہ ہا، مدرسے دے اندر اللہ والے بزرگ ہک طالب علم کوں کھڑا کریندن، آہدن، توں پڑھݨ واسطے آئیں، پڑھ تے توں کیا بݨسیں؟ آہدے، میں دعا کرو میں عالم بݨ ونڄاں۔ ٻئے کنوں پچھے نے، سئیاں میں قاری بݨ ونڄاں، سئیاں میں مجاہد بݨ ونڄاں۔ ایویں مختلف اپݨی رائے دا اظہار کیتے نے۔ ہک ٻچہ ٻیٹھا ہا، اوندے کولوں پچھے نے، اے ݙسا، توں کیا بݨنا چاہندیں؟ آہدے، سئیاں دعا کرو میں ٻیر دا ٻوٹا بݨ ونڄاں۔ آکھے، او عالم بݨنا چاہندے، او قاری بݨنا چاہندے، او حافظ بݨنا چاہندے، او مجاہد بݨنا چاہندے، توں ٻیر دا ٻوٹا کیوں بݨنا چاہندیں؟ آہدے، انسان انسانیں کوں ݙکھ پڄیندے پن۔ میݙے گھر دے نال ہک ٻیر دا درخت ہے۔ فرمایا، جس ویلے میں ݙیہداں وستی والے امدن، انہاں کوں ٹھڈی چھاں انہیں واسطے مہیا کریندے۔ میں ݙیہداں ٻال تے نینگر تے نوجوان ایکوں وٹے مریندن، اے وٹے مریندن، اے انہاں کوں پکے پھل ݙیندے۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں تے میکوں عمل دی توفیق عطا فرماوے۔